ني ميلاون ننقصتني خطية غزق بأكنير هلو دحان ميلاو دها دحان دها كمين يها بين خروا لها موسيقيس بعد غزانا متأخر نيرا نا أقولي تاي ناسي قولوي تقومون لو أنا تسجيمة أميت ولا ناس حق زندو وأنا كويت يا كانوا بيجمرة كذا نعكم أنا سلام بيتسابنا يتقبل على يوتيوب channel لحنا دخون بيسوي شوكولات كمني أخون كمي تخون لي أنا إكزابيلي مسكن بزيكا ساعة تبقى الله ساعة لكن أوه متي ليا أنا بزيكا ساعة أنا لون إكزابيلي مسكن سنايا أنا كمي تخون نسختكم لحنا دهم همي عايكم لا أقر لهم قرية مقت لهم لا مقت أي نبي سبي ناي سلجيكم دبا أنا منهم كجبري خلي إذا أتم كي تعرفوا إذا أتم كي عرفوا أي عرفني أنا لا أخذتكم لا عرفت كليكم يكرتا جنا زهون نقدر جميل كاي قديتها تود أنكم بيسوي شوكولاتنا دامي لو كي عرفي ليه عرق غير ودسي لك يلا يا وسكس نبي سبي أنا خمسة سمعهم وأيامي لحونا تمالي أسلقوالنا تقدست وين كسلك ورقوال تقدست وين كسي ما جمرتها نأيي كطيقي نأيي نقستي بعلت جزء مالتيو ما جمرتها كترخنا نيركيلو أنا ونيتاي لكم نيرا بيت سبي كم دي سلز ولاي لقريو ينيرا نالترقم مترقم يودلي كازون ميرون ريكارد جرات تصني حال إيوه تمالي من الطريق مطيد كندا يدنقلنا سب أو عين تلي أخي حشلة دي حشلة قنا أفول اللي يعني فش مخن حق توحش أنا شكعنا مع أنت يدفر فوده خنكي كذي كن كدفرو بقى يقدر له بما نمسنا على كورني هونا ريوة حشوتو مجمرتا درسنا نيني لو كاو درسنا أروتويلو درسنا دك الجورك ومني لملكوت أكلي طيغني الخزوني مجمرتا كلتي أنا ترى لاد إنني ركن عين سبيتين رخيف كيلو سبيت خطر خويل سبيت خط مويلات خمسة سمعهم وا تايد لجبابيلوا أنا ميلا حونا 110% كيكا يزلا ناولو بالمائم لسكالي من يمكن لين خلينا ميلاو فاش يونيو فاش بس معن بول منفس قدس بس معن لا استايديو بقى الشي تقحيدة يا بقى أنا دقيقن كجبري خاف كذا تلخ حاجات إنك حيدات إن لا ندقيقن كاف كذا خونهم يخيب لس جيجا ورس جيجا أنا حما جولا طبق جولا أخذ صنح أنا إيدو أنت تاسويتكن إزجي خنا مسكينة ما ورهن مساعتكن إزجي يلبل إنه بيت سوي معرزي أتمسنا هنا ما أنت ملسي سعالك أتبلن الله إنه بيسوي شوكولات ملو نامي لو جني هكيك أنا 5 رأي أزلهم من ممكن تعرف ميري بصورة الراش ميري زي كون أنا قلت قبرياي لأني حاسة مي ولا لا يفلت أيه بدعمل كم سبت أيتيكم تأمي دي ترقيوا زنوركم قمنا قردي ولا قالي مسلكم سو حد السبسي إنا ميري عبايسة بدعمل لامبا من مجرش تايا برخاتي حواتي سو ميري تنكيو يعني مر إنا ميلا حونا ملقو سئليوا إني نعس شكله يقولو قمنا قالي يقولي زرا جيجا رأسكي كانوا استخيل خد لسنا طلع من أبليوا إن زخونة مزيكا لأني هاجوي زلنا أنا وأكب لكم نعمل بروش معنا لا تمر عاديان ورزعت فالتم بي شردي قعاتي نعمل بروش معنا لا تمر عاديان نعمل بروش معنا لا تمر عاديان
ገጽ كيرحق وقاعد يصلي وانا على شكله وقاعد رحقه أنا زوجني على كذي كم عملت الموسيقى لغنانيو وطا لغنانيو بتي يلا بتيجن ميلا حونا كورنا قنستي خد بس ما بخيتنا نسني تايز قهتاف انت دقيقة حاولتها لسلع تحتي بس ما قلنا ودينا بس ما أنا زي ما سني رينا معندي إن نايوين تحفتنا ዝኾነት ጽብቕቲ እያ ዘልክዋ ዝኾነት ምኽረላ ናብኣ ከብለኩም ናዊን ተኣማዘ ማለት እዩ ብጣዕሚ ልነደኒ በቃ ሕሩኽም ትርየሉን ማርያምን ኣሸንዳ ክመፅእ ተሎሲ ድንግልና ከንተረክብ ኣጓላት እኒአኹም ናይ ብምኽያዳ ኣነ ብጣዕሚ እየ ዝቆጨኒ ጋይስ ብጣዕሚ ልነደኒ በቃ ሕሩኽም ትርየሉን ማርያምን ኣሸንዳ ክመፅእ ተሎሲ ድንግልና ከንተረክብ ኣጓላት እኒአኹም ኤክስ በተለይ ክትጥንቅቃሉ ልግበክን ከዚያዝ ኣሸንዳ ጊዜ ድንግልናና ማለት ባይዘወይ ማርያምና ቡትና ቀደም ግዲ ይወንበይ ቀደም ማርያምን ማለት እዩ እና ድንግልና ማለት ናጓል ክብሪ እዩ ድንግልና ማለት በቃ ህይወትካ እዩ በቃ ክብርካ እዩ በቃ ያው እንት ሓውና ትብላ ድንግልና ትብለና ኣለሃ ድንግልናኽን ዓቀባ ኣሸንዳ እናመፀ እዩ ኣጋጣሚ እና ጠንቀቐ ንግበር እያ ትብላ ማለት ድንግልናስ ኣሸንዳ ድዩ ዝኽድ ክትብላ ክትብሉ ትኽእል ኢኹም ግን ስለሙሉእ ነፃነት ትረክብ ቀመጥመጥ ትብል በማለት እያ እና ዊንቱ ዕግርግር ድንግልናዮ በመኸዳ ብጣዕሚ ዝቆጨኒ ትብላዋ ድንግልና ኸዳ ዊንቲ ተሸኪምኪ ኣሻሓዝ ትፀንሕና ደለኽን ነርኪ ድንግልና ክሸላ ኸይዳኩ ከመይ ዝኣመስለ ወዲ ሽኳር ዝኾነ ወዲ ወዲድክልና እኒኸ እና ማለት ግን ተወርዲኒ ብክብሪ ክትባኒየክን ተሞሪዕኽን ተደረይኽን ማለት እያ እና ክብርኻ ምዕቃብ ብጣዕሚ ፅቡቕ እዩ መግለፂ ክብርኻ ድንግልናኻ ምዕቃብ ጨለ እዩ ድንግልናኽን ዓቅባ ዓድኽን ከድክን ብደንብ ብስርዓት ትምርዐዋ ትድርዐዋ እያ ትብላ ወይ እንተ ሓፍተይ እናሓሰባ ኣይፀላእኽውን ኣሸንዳና መፀዮ ስደት ለለናለ ሃያ ዝሄር ይሓለይ ኣነ ለኽወፂ ሓስብ ለኹ እሞ ብደንብ ገይረ ክጠንቀቕ እየ ድንግልናየ ከይሰዳ ማለት እዩ እና ንስኽንለ ተጠንቀቓ ድንግልናኽን ቀርቂዕኽን ሓዛብ ለክን ኣተነዋልድናእኽን እዩ ኣወዳትለ ኣሸንዳ ማለት እዩ ሃበና ማለት ትፍተይዋ ኣሸንዳኽ ንጫወት ገለ ኢና ንወፅለና እምቢኽንወኩም ይኹን ናይ ኣወዳትለ ኣሸንዳ ሃበና ማል ኣቋርፁ ሽዳ ኣጓላተይላ ሃያ ድንግልናኽን ምስ ልብኽን ማለት እዩ መስተገለለ የድልን በቲ ድንግልናኻ ምዕቃብ መግለፂ ክብርኻ እዩ እያ ድንግልናኻ እግዚኣብሔር ተፈቒድዎ ምስቱ ናተይ ትብሎ ምስቱ ትደልዮ መርዓ ግዜኻ ክከውን እኒሄዎ ናተነጓላት ሃየ ድንግልናኽን ድንግልናና መንሓለና ስለ ድንግልና ውጋት ኣለኹና ኣይስርጋድ ረደን ንግበረ ይኽእል ዝሮሲ ንሕወተይ ማዕረይ ብዙሕ ሰባት እኒኽን ኣብ ኣሸንዳ በተለይ ድንግል ንምዃናይ ለይምዃናይ ኣሸንዳ ዳርጋ ይፍለጥ ኣሸንዳ ንምንታይ ለይ ድንግል ኣይትቐርበይ ድንግል ብቻ ይትቐርብ ማንም ንክክለ ይብላ ማለት ፅሬቲ ዝኾነት ከማይ ንግሆ ዝኾነት ማለት ና እስኽት ወንቲ ዕግርግር ወሓቃያ ድንግልና ለድንግልና ኣሸንዳ እያ ትፍለጥ እና ኣብ ስደት እንዲሁ ዓዲ ግን ድንግልና ትኮይንካ ተቆርብ ኢኻ ናማና እያ ይተጋጌትን ወይንቲ ዕግርግር ወይንቲ ብዘጋጣሚ ብጣዕሚ ኣልፈትዋ ግን እንታይ ትብላ ይርደኒ እዩ ዘለድረ ግን ብጣዕሚ እየ ዝፈትዋ እስክትከንከ ድንግልና ከመይ ሰዲድኩና ኣስትከም ይፅሕፈለ ጋይስ ልምዲ እና ድንግልና ክና ምንታይ ሰዲድክና ኮመንት እስኪ ጻሓፋለይ ኣብ መርዓ ክንድኽንስ ኣብ ኣሸንዳ ክንድኽንስ ወላ ሓሜስቲ ኣብ ኮመንት ጻሓፋ ደቂ ኣንስትዮ ድንግልና ከመይ ሰዲድክና ኦማይ ጋድ በስመ አብ ሓቂ እኮ እዩ ለትምሳ ደሳዓርከ ያብየ ንምሕዳግና ቻው ስስናይ ባይ